عالم جو ڌڻي. اول الله وليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙيون جوڙ جهان جون جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏين انهن کي هاء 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 واجهائيندي وطن کي آئون جي هت مياس. سو ڀٽائي سائين جي انهن سٽن سان گڏ پروگرام رامون راڌا ۾ آئون رامون ۽ مون ۽ راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. رامون ۽ راڌا مهراڻ ٽي وي سان گڏ اوهان جي خدمت ۾ حاضر ٿي ويا سو هجن. ڇنڇر جو ڏينهن هجي، ڇنڇر آچر ته صبح جو 10 کان 12، رات جو 1 کان 3 ائين سمجهو ته اسان اوهان سان گڏ هجون، ڪڏهن ته ائين سالن کان گڏ هجون، پر هي جيڪي رنگ هجن اهي اوهان ڏسندا هجو، ڇنڇر ۽ آچر تي صبح جو 10 کان 12 ۽ 10 کان 12 سان گڏوگڏ وري اوهان کي يوٽيوب تي ڏسڻو هجي ته Mehran T V entertainment YouTube تي چينل هجي اوهان اتي وڃي سبسڪرائب ڪندا هجو ۽ ان کي لائيڪ به ڪندا هجو، ان کي شيئر به ڪندا هجو، ان کي بيل آئيڪن به ڪندا هجو، ان ۾ جيڪو به رنگ هجي، صبح مهراڻ کان وٺي پوء لاڏا، پوء لوڪ، پوء گيت جا جيڪي به پروگرام هجن جيڪي اوهان نه ڏسي سگها هجو اهو اوهان ڏسي سگهندا هجو Mehran T V entertainment YouTube channel ۾. سو اتي اوهان هي رنگ ڏسندا هجو وري فيس بڪ تي پيج هجي سو Mehran T V entertainment Facebook تي پيج هجي اتي به اوهان وڃي ڏسندا هجو رنگن کي پوء حال احوال لکندا هجو ٻڌائيندا هجو پر ان سان گڏو گڏ اهو ٻڌائيندا هجو ته اسان وٽ سنڌ ۾ هڪڙي ڪنڊ تي ته ڏاڍو يا رگهه هجي گرمي هجي جهڙالي موسم لڳي پئي هجي مينهن وسڻ واري ڪار هجي پر وري اسان پنجاب صوبي کي ڏسون ته اتي تمام گهڻو لاهور پوء ٻين علائقن ۾ تمام گهڻو مينهن وس هجي، روڊ تي ائين پاڻي جا تلاء لڳا پيا هجن، پوء آس پاس وري ڏسون بلوچستان هن پاسي به وسي، پوء ڪشمير ۾ وس هجي، پوء خيبر پختونخوا هيڏانهن جام وس هجي، پاڙيسري ملڪ ۾ تمام گهڻو وس هجي، انهن پاڻي وري هيڏي سوڙي ڇڏيو هجي، پوء درياهن ۾ اسان جي ملڪ جي درياهن ۾ پاڻي کي موڪلي ڇڏيو هجي، پر وري خوشيء جي ڳالهه ٻي هجي. ته ماروئڙن جو ديس وسيو هجي، پوء مٺي هجي، ٿرپارڪر هجي، اتي ته مينهن وسيو هجي، پوء انهيء ڪري مون چيو ته، ماروئيء چيو ته، آئون جو هت هجان، پر پوء ڀلي منهنجي ساهه به وڃي ته منهنجو مڙهه ماروئن ڏي موڪلي ڏيندا هجو، ڇو ته اتي جڏهن مينهن پوي، جڏهن اتي مينهن وسي، پوء ساوڪ ٿئي، ماروئڙا خوش ٿين، پوء همرچو ڳائيندا هجن ته پوء اتي ڏسو ته مند ۽ موسم جو آڌر ڀاء ته اتي هجي. هجو ته باغو بهار لڳي پئي هجي، سو مارئي جو ديس وسيو هجي، ان تي وري مون کي به هڪڙو شعر ياد آيو هجي، اهو به ٻڌائي ڇڏيندي هجان، سني سوئي سبيو مون مارن سين ساهه، سني سوئي سبيو مون مارن سين ساهه، ويٺي ساريان سومرا گولاڙا ۽ گاهه، هينئون منهنجو هت ٿيو هت مٽي ۽ ماهه، پکن منجهه پساهه هتي ڪالهه به آهيان ڪوٽ ۾. واه واه. ها سو ان ڪوٽ جي ڳالهه هجي پر ان سان گڏو گڏ ميلا ملاکڙا به سنڌ تي هجن هي سفر جو جيڪو مهينو هجي هن ۾ پوء ڏسو ته ميلا ايترا کوڙ سارا ميلا هجن جيئن شاهه عبداللطيف ڀٽائيء جو هجي ۽ شاهه عنايت شهيد جو ميڙو هجي ۽ ڪافيء جي امام جو ميلو ته هونئن ئي هلي پنهنجي پڄاڻيء ڏانهن ويندو هجي، ان کان پوء ميلن جي هڪڙي شروعات ٿيندي ها، هجي. پوء آهستي آهستي جيڪو هجي سڄي سنڌ ۾ جيڪو هجي ميلا هجن، ملاکڙا هجن، پوء رنگ ئي رنگ لڳا پيا هجن، وري شادين جون به هاڻ تياريون ٿيڻ واريون هجن، باقي بس ڪجهه ڏينهن هجن، انهي کان پوء وري شاديون به ملڪ ۾ ٿينديون هجن. سو انهي جي ڪري مينهن جيڪي هجن پر سنڌوء ۾ پاڻي اچڻ وارو هجي، سنڌ جا ماڻهو جيڪي هجن، درياهه جي ڪنڌيء تي رهندڙ جيڪي هجن اهي ڏکيا هجن، پنهنجي فصل جي پاڻيء جي لاء ڏکيا هجن، مينهن پوندو هجي ته فصل سٺا ٿيندا هجن، سو ان مينهن جي آڌار انهن کي انتظار هجي، پر ٿر جا ماڻهو اڃا چند ڪي مينهن پوندا هجن ته اسان وٽ جيڪو هجي روزگار ٿيندو هجي، ماڻهو گهمڻ ايندا هجن، وڻج واپار ٿيندو هجي، سنڌ جا ماڻهو خوش ٿيندا هجن، ٻاهريان ماڻهو ٿر کي ۽ اچي اتي وري گهمندا جيڪو هجن. هجي مينهن وسڻ کان پوء ئي جيڪو هجي خوشحالي ٿيندي هجي، بک بدحالي ختم ٿيندي هجي، پوء هو جيڪي هجن پاڻي به پنهنجو گڏ ڪندا هجن، پوء فصل جي تياري به ڪندا هجن، معنيٰ هنن جو گذر سفر اهو هجي، مينهن پوي ته هنن جي زندگي خوشحال گذرندي هجي. سو مالڪ سائين جيڪو هجي هر ڪنهن تي پنهنجي. جي ٻاجهه ڪندو هجي. سو ان سان گڏوگڏ جيڪي اهي رنگ هجن، انهن رنگن ۾ اسان جا رنگ به کوڙ سارا هجن. اڄ کوڙ ساري ڪچهري ٿيندي هجي پر پروگرام جي شروعات ۾ رات به مينهڙا وٺا. واهه. هاء هاء کيوڻين کيل ڪيا. سو رات به ٿرپارڪر تي کيوڻين جيڪي هجن اهي کيل ڪيا هجن، اتي جيڪي ڪڪر جيڪي هجن ڀرجي آيا هجن، وسڻ جي لاء وسڻ جا سايا ڪيا هجن، ڪڪر ڀرجي آيا هجن، پوء اتي جا وڻ ٽڻ اهي به ڏاڍا خوش هجن، مورن جا ٽهوڪا هجن، پوء ان رنگ ۾ جيڪو هجي، پوء اهڙا ته وري ڳيچ به هجن، سو ان جي ڪري جانم جو آواز هجي ۽ مينهن جا جيڪو ڏسو ته اتي ڦڙ ڦڙ ڪيئن پوي، پوء ماروئڙا ڪيئن خوش ٿيندا هجن، رات به مينهڙا وٺا. اهو اوهان ڏسندا هجو، ان کان پوء اسان واپس ايندا هجون ته اڃا اسان کوڙ ساريون ڪچهريون اوهان سان ڪندا هجون. رامو! هلو هلو ڪورين نازڪ جني جو نينهن. هلو هلو ڪورين نازڪ جني جو نينهن، ڳنڍين سارو ڏينهن، ڇنڻ مور نه سکيا. هاء هاء. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو پوء لاڙ هجي اتر هجي ڪاڇو هجي ٿر هجي بر هجي منهنجون اديون ڀينرون ڀائر يا ننڍڙا ٻالڪڙا جيڪي به اسان کي ڏسندا هجو سال هميشه جڙيا رهندا هجو. سو مينهن ته هجي پر ڀٽائي سائين جي ميڙي جون تياريون به زور ۽ سور سان هجن. ان لاکڻي لطيف جو جيڪو 283 هون عرس مبارڪ جيڪو آهي ان جي تياري زور سور سان هجي. سنڌ جا ماروئڙا، جهانگيئڙا، ڏيهه وارا، پرڏيهه وارا سڀ جيڪي هجن انهن رنگن ۾ جيڪي هجن رنگيل هجن ۽ تياري انهن جي هجي ته ڀٽائي سائين جو وصال هجي پر اتي جيڪي رنگ هجن اتي جيڪو ڀٽائي جو راڳ هجي دنيا جا راڳي هجن هتان جا اسان جا راڳي هجن ڏور بيت وارا هجن سگهڙ هجن ڏاها هجن ميلي جي انداز وارا هجن ميلي کي گهمڻ وارا هجن، پٽڪي وارا هجن، ٽوپيء وارا هجن، سهپر وارا هجن، اتر وارا هجن، لاڙ وارا هجن، ڪاڇي وارا هجن، وچولي جا هجن، اهي سڀ اچي گڏ ٿيندا هجن، ۽ هينئر کان ئي انهن جون تيارون لڳيون پيون هجن، ڪي بوسڪي جا پٽڪا جيڪي هجن انهن جون تارون ڪن ته ڪي وري بوسڪي جي وڳن جون تياريون ڪندا هجن، ڪي وري جيڪي هجن گهوڙن تي نڪري پوندا هجن، ڪي وري پنهنجي حساب ڪتاب سان، ڪي چنگچين ۾، ڪي بسن ۾، ڪي ٽرڪن ۾، معنيٰ ائين سمجهندا هجو ڪي تياريون زور سور سان لڳيون پيون هجن. سو محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، تنهي جي ويڙهي پاڻ ايندو بادشاهه. سو اها جيڪا تياري ٿيندي هجي اها ٿيندي هجي پر مهراڻ ٽي وي به ڀٽائي سائين جي سونهن هجي، ڀٽائي سائين جو جيڪو پلاء هجي ان کي مهراڻ ٽي وي ڏيهه پرڏيهه ۾ پڄائي هجي، شاهه سچل ساميء جا جيڪي رنگ هجن اهي مهراڻ ٽي وي تي هميشه هر وقت اوهان کي نظر ايندا هجن ۽ اوهان ڏسي پسند ڪندا هجو، پوء اتي وايون هجن، پوء بيت هجن، خبرن کان اڳ ئي ڀٽائي جو بيت هجي، ننڍڙا ٻالڪ هجن اهي ڀٽائي جا بيت پڙهندا هجن، اتان کان ٻالڪن ۾ شعور آيو هجي ته ڀٽائيء جا بيت پڙهڻ ضروري هجن، پر ٻالڪن کي اهو به چوندا هجون ته ڀٽائي جو جيڪو پيغام هجي ان کي وڌائڻو هجي، ان کي پڙهڻو هجي، ان مان سکڻو هجي، ان کي پرورڻو هجي، ان مان زندگيء جي گذارڻ جا هڪڙا رنگ ۽ انداز اسان کي سکڻ لاء ملندا هجن ته انهيء ڪري ته زندگي اسان کي ڪيئن گذارڻ کپندي هجي، عاجزي ڪيئن ٿيندي هجي، نوڙت ڪيئن ٿيندي هجي، ٻانهن ٻڌي واٽ ڪيئن ٿيندي هجي، محبت ڇا هجي، ڀائيچارو ڇا هجي، اهو سبق اوهان کي ملندو هجي ڀٽائيء مان. ها، سو انهيء جي ڪري ڀٽائي سائينء جا جيڪي سورما ۽ سورميون هجن ۽ ڀٽائي سائين جون ست سورميون اهو به مهراڻ ٽي ويء تي هجن ۽ مهراڻ ٽي ويء. سنڌي، اردو، انگلس ۾ جيڪو هجي، اهي ستن ئي سورمين کي جيڪو هجي اوهان جي سامهون پڄائي هجي ۽ ان سورمين جا جيڪي انداز هجن، پوء ان ۾ مومل راڻو هجي، پوء سسئي پنهون هجي، پوء ليلا چنيسر هجي، پوء ان کي چوندو ته سورٺ راء ڏياج هجي، انهن کي تمثيل طور کڻي جڏهن سامهون آيا هجن ته ماڻهن کي خبر پئي هجي ته اهي جيڪي ڪردار هجن، اهي ڪهڙا ڏيا وارا ڪردار هجن ۽ انهن جون جيڪي قربانيون هجن اهي ڇا هجن ته انهن کي جيڪو هجي روسناس جيڪو ڪرايو هجي اهو هجي اسان جو مهراڻ ٽي وي. ها سو مهراڻ ٽي وي خود جيڪو هجي ان جا رنگ به ڀٽائي سائين جي ميڙي سان گڏو گڏ وري ڀٽائي هن مهراڻ ٽي وي جا رنگ ۽ سالاني جيڪا اسان ان جا به خوشي ڪرون ٿو اها به انهن ڏينهن ۾ اچي سو ان جي به اسان تياري ڪندا هجون زور ۽ شعور سان اهي رنگ به توهان جي سامهون ضرور کڻي اچون پر ڳالهه وري هلندي هجي تيل روز مهانگو، راڌلي جو واڪو به مهانگو روز. منهنجو مهانگو وري ڇو هجي واڪو؟ معنيٰ تنهنجو واڪو وڌندو وڃي، تيل چڙهندو ويندو هجي، تنهنجا اهي تارا تيل ڪو کلندا منهنجي ويندا لاء هجن. منهنجي ڪري ڇو تيل چڙهيو هجي؟ هاڻي اهي معنيٰ. مون وٽ ته اها هڪڙي ڀڳل ففٽي ئي ڪا نه هجي. اڄڪلهه اسان جون اديون ڀينرون ڏسندو هج ته ڪيئن ڦڦٽيون ڪاهيو وينديون هجن، اسان وٽ ته اها به نه هجي، وري منهنجي ڪري تيل ٿيو هجي مهانگو. تنهنجون به ڳالهيون اهڙيون هجن جيڪو هرو ڀرو جيڪو هجي نه، جيڪو ماڻهو چپ هجي ان کي سمجهندو هج، تون دکائي ڇڏيندو هجين. ٿوريء ڇڪ ڪئي هجي ته ميڙي تي وٺي هلندو، هينئر تيل چڙهو هجي، لارين جا ڪرايا مهانگا ٿي ويا هجن. هل اچي اچي هاڻ منهنجي ڪري جيڪو هجي اهو ڪم ائين ٿيو هجي. ٿوريء ڇڪ. الڪو ملڪ ميڙي تي ايندو هجي، منهنجي اصل اهڙي کڙي ڇڪ هجي جو تيل ئي مهانگو ٿيو هجي. هاڻي اتي ويندا هجون ته پوء اهو گاڏيء جو ڀاڙو مهانگو، پوء وري چانهه مهانگي، پوء وري تي ماني مهانگي، پوء وري چوندا ته چانهه راڌل کڻي ڪونه پيئندي هجي، گرمي هجي هيڪاندي. چانهه ڪونه پيئندي هجان، مڙئي گهمندي هجان، حاضري ڀريندي هجان، نڀاڳا ڏائڻ وٺي هلندو هجي. تيل چڙهندو ويندو هجي، اڃا هي ٿر وسندو هجي، چوان ته ٿر کي به گهمي ايندو هجان، ڀٽائي هيڏانهن هيڏي به ڪو مون کي به وٺي هلندو هجي، جيئن ٺلهو ئي ٺلهو وڃي. تون هلي وري مينهن بند ٿي وڃي، پوء ماروئڙا رهندو آزار ۾ هلندا هجن. منهنجي ڪري مينهن ڇو بند ٿيندو هجي؟ اتي پهچڻ جا سدوري آئي هجان. ڪونه ٿيندو هجي، اتي آئون به اهڙا اهڙا ڪلام ڳائيندي هجان. هيڏو ته مينهن ٿو وسي ڙي جاني منهنجو مينهن ۾ ٿو پيو پسي. اتي وري آئون به اهڙا ڪلام ڳائيندي هجان، وٺي هلندو هجي، وارو ڪندو هجي، ڪڏهن تياري ڪندو هجين. مان به ڏسندي هجان. اڃا ميڙي جي تياري ڪندو هجان، وري هن کي هيڏانهن ٿر جي تياري اڃا ڪو گاهه ڦٽي جيڪو هلي کائيندي هجي ته. گاهه ڇو نڀاڳا گاهه ڇو کائيندي هجي او مريڙو مريڙو نه سدوري مريڙو ڦٽندو هجي. گاهه تون کائيندو هجي. کنڀيون نڪرن گاهه ڦٽن چارا ٿيندا هجن. کنڀين جي ڳالهه ڪندو هجي باقي هاڻي گاهه ڦٽي وري گاهه راڌلا کائيندي هجي. مريڙو ڦٽندو هجي اتي ماڻهو هل کائيندو هجي وري اهي شيون ٻيون ٽيون پوء اهو ڏٿ ڏيهاڙي آڻين سومرا سو اسان به اتي وري پوء اهي رنگ، پر تنهنجو پير جيڪو هجي اهو ڳرو هجي، سدوري نه هجي. منهنجو پير ڳرو هجي اها خبر نه هجي ته تنهنجو ڳرو هجي. رات ڀلا سمهندو هج، ڪاني تپائي کڙيء تي هڻندي هجي ۽ پوء خبر پوندي هجي. منهنجي کي ڇو هڻندي هجي؟ نڀاڳ تو ۾ ئي ته هجي سڄو. پنهنجي ٺونٺ کي ڏنڀ ڏيندي هجي. کيسي ۾ تنهنجي ۾ جيڪو هجي نڀاڳ پيو هجي، هاڻ وري منهنجو ڏوهه هجي. مان جذب نڀاڳ ڪيت نڀاڳ ساڻ کنيو وتندو هجي. نه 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 دل جو نڀاڳ وگواڳ نه هجئي. معنيٰ اڃا ڪا ڳالهه ڪا خوشحاليء جي ڪندا هجون اڳيان ڦري ايندي هجي ڪا نه ڪا ڳالهه. ڪا به ڪونه ٿيندي هجي مالڪ سائين جيڪو هجي هر جڳهه خوشحالي ڪندو هجي ماروئڙا سانگيئڙا اصل ائين سمجهندو هجين باغ و بهار ٿي ويندا هجن خوش هجن، گهمندا هجن، ڦرندا هجن، ٽلندا هجن، مزو ئي مزو هجي. ها وڏو مزو هجي. تيل مهانگو ٿيندو هجي پوء هر شيء مهانگي پوء ڪهڙو مزو ايندو هجي پوء ماڻهو. رامڻ هاڻي مهانگو ٿيندو هجي ته به اسان کي زندگي گذارڻي هجي، جي سهانگو ٿئي ته به زندگي گذارڻي هجي. اسين چوندا هجون ته اهو ڪندا هجون جيڪو مينهن وسندي ڪم اچي اسان ته. اسان ته اهو خواب ڏٺو هجي ڪي سو جو ٿيندو هجي ماڳهين وري چڙهندو ويندو هجي ڏينهان ڏينهون. پوء تون ٿا چئين ته ڏينهان ڏينهن روز چڙهي وڃي، ائين چڙهيو وڃي نه، پر تيل جڏهن سهانگو ٿيو هجي ته به اهو جيڪو دڪان دڙي تي سامان ته ساڳو ئي مهانگو هجي. اسان جا ماڻهن کي به اهو هجي پر اسان جا سياستدان جيڪي هجن انهن کي به فڪر ڪونه هجي، اهي سمجهن ته رپيو چڙهي ته انهن جا ڪروڙ ٺهندا هجن. اسان وٽ وري سامان تي 20 رپيا 40 رپيا ته اسان جو معنيٰ سمجهه ته ڪو گذر ڪو راسڻ پاڻي ڪو اسان وري چوندا هجون. ته جڳ جهان جو ڀلو ٿي پوندو هجي، پوء ڀلا اسان جو به ٿيندو هجي. هڪڙا وري چوندا هجن ته رڳو جيڪو هجي اسان جي صندوق ڀريل هجي، کيسا ٻئي ڦل هجن، باقي ٻئي جو ڇا هجي، غريب غربو ڀلي ته لولي لاء حاضرت هجي. هڪڙا هٿ ۾ کڻي اڃ ڦريندا هجن. ٻيا هٿين خالي ڦري ويندا هجن. اهو سسٽم ڏٺو هجي اڳي. هٿين خالي؟ هڪڙا هيئن کڻي اچن هٿ مٿي هٿ مٿي. هيڏي ڏٺو هجي ته لوندڙيء وارو لڳندو هجي. جي وري هيئن ڪندي هجين ته. هيٺ هيٺ نڀاڳا هيٺ. ڏند ڀڃي ڇڏيندو هجين يا تارا جيڪي هجن يا ڪڍي ڇڏيندو هجين. اهو ڪنهن کي چوندو هجين؟ معنيٰ جيڪي هٿ ۾ هجي جن جي. الائي هينئر ته سارو سڄو مولي هجي تنهنجو. پر هو ائين چوندا هجي پرتي ڏسندو هجي پرتي ڏسندو. هيڏي هيڏي منهن ڪري چوندو هجين پر رات لڪڙ هت جو ڏوهه ڪيو هجي پرتي منهن ڪندي هجان. ها پوء وري جي نه ڪندا هجن ٺشون ٿي ويندو هجي پوء انهي جي ڪري هڪڙا ائين ڪري ڦري وڃن. ها هڪڙا هڪڙا وري کيسي مان ڪڍو يڪدم خبر ئي نه پوي ڦرو وڃن. هڪڙا اهي هجن پر هي وري اهڙا هجن جيڪي پاڻهي کيسي مان نڪري وڃن ڪنهن کي خبر به نه پوي. جادو هجي جهڙو. اهي ڪهڙا هجن؟ اهي سياستدان هجن. سياستدانن ته ڪيو هجي نه اسان جو اهو ٻيڙو غرق. سو انهي جي ڪري اهي به اهڙا هجن جو کيسي مان ڪڍي وڃن. گرمي به ڀلا انهن جي ڪري ته نه ٿي هجي ايڏي. پوء پوء ٽيڪس جو چوندا هجن ابا ٽيڪس. ابا اسان جي وات تي به ٽيڪس هجي، اسان جي وک کڻڻ تي به ٽيڪس هجي، مانيء گرهه تي به ٽيڪس هجي. بس ۾ لاريء ۾ سفر ڏکو ڪرون سکو ڪرون ان ۾ به ٽيڪس توهان جو هجي. معنيٰ اسان جي جند سڄي ٽيڪس ۾ لڳي پئي هجي. وار وار اسان جو ٽيڪس ۾ قابو هجي. باقي بچيو ڇا هجي. پوء هاڻي کل ڌوڙيندي هجي، چپ چڙهيو پيو هجي، نڪ ڦريو پيو هجي، تو وانگي سدائين واڇ ٽڙي پئي هجي. ها چڱو ٿيو هجي. پوء اهڙي مهانگائي جي دور ۾ پوء به انسان سولو هجي. پوء به کلون، ڳالهائون، زماني سان اچون، ويهون، اٿون، پوء به صحيح هجون. ڏک هجي، سک هجي، بک هجي، ڇا به هجي، پر اسان اهو جيڪو هجي مرڪون، ٻيون به مرڪندا به هجون. هاڻي بازار ۾ وڃين ته دڪاندار به هين هين ويٺا ڪندا هجن، هين هين ڪندا هجن، دڪاندار آڱرين تي حساب ڪندا آهن ته گراهڪ اڃا آيا ئي نه هجن. معنيٰ روزگار گهٽ هجي. ها ميلي ۾ ويندي هجي ته ميلي جا دڪاندار چون ادا هيل ميلي مزو نه ڪيو هجي. مهانگائي هجي ته ڪٿان ڌوڙ ڪندو هجي مزو. ها پوء ان جي ڪري هنن جون شيون مهانگيون سڀ ڪجهه مهانگو پر اوهان فڪر نه ڪندا هجو اوهان جي لاء گانو مفت ۾ هجي نه ٽيڪس هجي نه ڪجهه هجيو ڦري اوهان ويهي گاني کي ڏسندا هجو انهي تي ڪو به ٽيڪس نه هجي اهو اسان جو وري ڪمال هجي. اسان وٽ اهو هجي. ها توهان تيل جو ليٽر وٺو ته ٽيڪس ڀرو اسان گانو اوهان کي اسان مفت ۾ جيڪو هجي اوهان کي تفريح مهيا ڪري ڇڏيندا هجون. ها سو به انهي جي ڪري هاڻي وري گانو اهڙو هجي وري به مينهن جي وسڪاري تي هجي. واه واه. ها فوزيا سومرو جو هجي. اچ جلد مون ڏي جانيئڙا، مون کي رات به ننڊ نه آئي آ. شابس هجي سڏڪن کي جن مون سان رات نڀائي، اچ جلد مون ڏي جانيئڙا. سو اهو اوهان ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪيون. رامو! هڪ دفعو ٻيهر ڀليڪار ڀليڪار ايندي چوني آء ويندي چوني ويهه ايندي چوني آء ويندي چوني ويهه ڇڏي سارو ڏيهه اڱڻ اچجي انهن جي. سو هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. جادو لائي ويم جيء ۾. اجوڻي ڀينر اڄ ڙي يار، جادو لائي ويم جيء ۾. او اجوڻي ڀينر. اڄڙيا. وري ڇا ٿي ويندو هجي بريڪ ڏئي ڏئي ڳائيندو هجي. ايڏو مٿي هجي ڳائڻ ۾ جو الائي وري هي بريڪ هڻي وري هي جو هڻي اسپيڊ ڪندو هجي وري بريڪ اهو ڪيئن ڳائيندو هجي. استاد محمد يوسف ان کي ڳايو هجي. انهي به ائين ڳايو هجي. هاڻ ان ته ڳايو هجي منهنجو سر اتي پڄندو ڪيئن هجي. ها پڄندو نه هجي ان جي ڪري ته هي گيرو ڏئي هيٺ لهي وري مٿي چڙهي. کارائيندي پياريندي هجي ته ڪو اهڙا ڪو راڳ ڪسندو هجان ڳائيندو هجان. معنيٰ تنهنجو راڳ رڳو کائڻ پيئڻ تي هجي. راڳ ۾ به زور لڳندو هجي انڌي. طاقت لڳندي هجي. پوء اهو کائيندو هج نه پستا ڪي بادام ڪو اخروٽ. ڪٽي ڪٽي صبح جو ڪٽيون اهي کائيندو هج انهي جي لاء ڏوڪڙ ڪڍندو هج کيسي مان. رات وقت بچيل مانيء مان ڪٽي ٺاهي ان ۾ ڳڙ ملائي سچو ٿورو گيهه ملائي ڪري ڏيندي هجين ته هٿن ۾ ڪو ڪهڙيون ڪنڍيون مينهون تنهنجي در تي بيٺيون هجن جو اصل ان ۾ سچو گيهه وجهندي هجان ها. هينئر هي کنيو هجي، سوچو هجي ته ڀلا ان گيهه ٻيهه ان ڪمائڻ جي لاء ڪو هينئر مڙئي ٿورو هيئن ڪري وڃي ڪندو هجان لا ڀٽائي جي ميڙي تي سندرو. متان سو. اڳي واري به جيڪو هجي ٻاهر نڪري پئي هجي هتي پوء جيڪو هجي وري وڃي هزارن ۾ پيا هجون. تون اها. مس وڃي ٻانهن سولي ٿي هجي توکي ڪو اهو انگ اکر هجي. ملهون وڙهندو هجي مڙس. هو چوندو هجان پوء ميڙي تي ڇا رڳو وات پٽي وڃي. نه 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 اهو نه ٻڌندو هجي سندرو ته هينئر ئي نه ڪو جيڪو هجي ڀڃي وجهندو هجي. ٻه اتي ٻه ٽي ملهون ڪري ڪو ٻانهينء مان ڪو هينئن ڪو کيسڙي کي خوشبو ڏئي وري ته. ڪهڙي ڪهڙي دور ۾ تو ملهه ڪئي هجي. ائين ڏيڪرا هجون اڃا ڪچا ڪچا. اهو به ننڍڙن ٻالڪڙن سان ڪئي هجي متان ڪنهن ملهه جي ور چڙهندو هجي ته ائين پاسراٽيون ٺڪاء نه ڏينديون هجن ئي. هي هيتڙا هيتڙا اهي سيڌي هجن انهن سان ته وڙهي سگهندو هجان. هينئر هيڏو سارو جيڪو هجي هي ٺونٺ جيڏا سهپر هجن وري هيترن سان وڙهندو هجي. اهي ائين هجن هڪ ته اهي ملهون وڙهن پوء هتي ان وانگي چچڙ وانگي يا انهي وانگي چنبڙيا پيا هجن پوء انهن کي پٽ پٽا لڳي پئي هجي نه. نه نه چريا اهي به هيئن ورائي سرائي جو هيئن کيرائيندا هجن ته الائي ڇا ٿي ويندو اهي هجي. ڪاڪروچ جيترا هجن انهن کي هيئن کڻي کڻي ماڻهو ڪٿي نه ڪٿي ماڻهو اهي کڻي. وڏا هوشيار هجن ئي. پوء مان هن واري چوان ته ٻه ٽي ملهڙون ڪندو هجان ڪونه. ها شوق پورو ڪندو هجي. ڦٽو به ڪرائي ويندو هجي ساڻ. ڇو؟ الائي متان پوء ڦٽي تي کڻائي اچڻو پوندو هجي. وائي ته سولي ڪڍندي هجي ته پنهنجي ته ٻه ٽي. ملهو جو وڙهندو هجي ته پوء ته ڦٽن تي ئي ايندو هجي نه ٻيو ڇا هجي. خوشيء سان وڙهندو هجان ڪهڙو غزل مان هتان ڪو زماني جو ڪو. اڇا مڙئي ٻالڪڙن سان وڙهندو هجي. ٻالڪ هاڻي هتي به ڀٽائي جي ميلي تي وڏي جوڙ جا ملهه ايندا هجن انڌي. پوء اها اڳرائي نه ڪندو هجي متان ڪئي هجئي. اڳرائي ڪي ڇو هجي. بابا توکي نه ايندي هجي ملهه، ٻيو هينئر تون اهو هلين رڳو ٻه وکون ته سهڪندو هجين. پوء هاڻي اتي ڪهڙي مزدوري ڪندو هجان ڇا وڃي هاڻي ملهه ۾ به محنت کپندي هجي ملهه ۾. پوء راڳ. اهو ڦيرائي ملهه ائين ڦيرائي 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 هين جو سٽيندا هجن ته رڙ نڪري ويندي هجي. نه نه سٽيندا انهن کي چوان سٽيندا نه هجو 10 رپيا ڏيندو هجانو. ڏهه تي ڪونه ٿيندو هجي راڄي ملڪ هينئر. مون چيو هي نس مون کي سٽيندا نه هجو جي ڪيرائيندا هجو ته ائين ڦيرائي ڦيرائي ائين ڌڪو ڏيندا هجو مان وري پوء ائين سڄي ڦرندو هجان ڀڄي ڀڄي ان وانگي اهو جيڪو ڪرڪيٽر هجي اهو ڪهڙو ڏاهاڻي ۽ انهي وانگي وڪيٽ وٺي پوء سڄي ائين ڀڄ ڀڄان ڀڄ ڀڄان پوء مان به ائين ڀڄ. کٽيو ئي نه هجي وري ڀڄ ڀڄان ڪندو هجين. معنيٰ ان اهو ڇڏيو هجي ته مان چوندو هجان وا ڪريو نه هجان. ڪريو نه هجان معنيٰ مون اهو جيڪو هجي کٽيو هجي. کٽيو هجي معنيٰ پوء وري وري انهي ۾ وات ائين نه ڪندي هجي ته وري ڪنهن. اها بي حيائي نه هجي ٻيو ڇا هجي. معنيٰ ملهه ۾ موهه هجي وري چوندو هجي مان ڪريو نه هجان. انڌي هجي جا مان ٻانهينء ۾ ڀڄندو هجان هن کي ڪريل چئبو هجي ڇا؟ پوء هاڻي اهو وري جيڪو هجي ٽل ٿيندي هجي اڄڪلهه. ٽل ڪن ٽل وري ڪيڏانهن ٿي اسان جا ٽل ٻل اسان کي ڪونه ايندي هجي پر سڌي سڌي مل ايندي هجي. اڄڪلهه هجي ئي ٽل. بس اڄڪلهه وري ائين هجي ته پوء هڪڙي هڻندو هجي ملهڙي ته ٻي وري ڪن ۾ هڪ ٻئي کي چوي يار ڪو ٻه رپيا کنيا هجن هاڻي وري منهنجو به وارو هجي تون ڪرندو هج. توکي به ڏهڙي يا پنجاڙي ڏيندو هجان. ڏهڙي ڪونه هجي، انهيء جي ڪري ويچارا ايندا هجن ته گهر جي لاء موٽي وڃون ته ڪو ٻه ٽي سير اٽو وٺي وڃون، ٻه ٽي سير ڪو گيهه ٻيو. هاڻي ملهه پهلوان هتي ڪهڙا ڪروڙ ڪمائيندا هجن، هتي ڪهڙا ملهه هوندا هجن. اهو هينئر جيڪو هجي ملهه ئي ويو هجي هليو. ماڻهوء جو ملهه ئي نه هجي، نه رانديگر جو ملهه، نه ڪنهن ٻئي جو، ڪنهن ڏاهي جو ملهه هجي. اڳي جو وڃي اهي ملهه ڳوٺن ۾ پڄندا هجن ته لڇيون، مکڻ، کٽون، هنڌ، بسترا، ها انهن جو خيال رکندا هينئر ويچارا وڃن ته ائين ئي پيا هجن. گرميء ۾ وڻ جي هيٺان تنبوء ۾ ائين ئي پيا هجن. ويٺا سڄو ڏينهن نرڙ کي کرڙيندا هجن بس پگهر ۾. سو وا خير هجي پر پنهنجي اها ڪرت ڇڏڻي نه هجي ملهه ۾ پوء تعليم ۾ پوء هنر ۾ هر ڳالهه ۾ ماڻهو کي پاڻ کي وک وڌائڻي کپندي هجي ڪنهن کي به آسرو نه ڪرڻ کپندو هجي ته هينئر فٽ بال ۾ ڏٺو هجي ته ميسيء جو ڪهڙو حال ٿيو هجي. هينئن جو آخري لڳو هجي ته دور ته ائين چپ ڪري هيٺ گوڏن ۾ ملهه پهلوانن ۽ منهن ۾ منهن هڻي ويهي رهيو هجي. اهو ڇوڪرو هجي صفا نئون. ها. ان اهڙو ڄائو هجي ته ان جي جهوليء ۾ ان جي ماء فوٽو ڪڍايو هجيس. اڄ ان هڻي ان جو تاج ڪرايو. معنيٰ ڄائو هجي ته جنهن کي اڄ ماريو هجي ان جي جهوليء ۾ فوٽو نڪتل هجيس. ها، ان ڇوڪري ان کان ڏسو ته. اها به ان کي سابسي هجي. پر سنڌ جي ملهه جي ڳالهه وري هڪڙي ڀلي هجي ته با پهرين جوڙ ۾ پڄندا هجو ته ملهه ڇڏي ويندا هجو. ها. ميسيء کي اڳ ئي ڇڏڻو هجي، ان ڇڏيو ڪونه جي پڇاڙيء پنهنجي جيڪا ڳالهه هجيس اها به گت ڪرائي هجيس. هل پوء ته پوء ان گرائونڊ ۾ اهڙا جهيڙا، پوء مڪون، پوء لتون، پوء اهو سڀ، پوء ٺونسا. مون چيو به هي ڪو ڳوٺ جي ڪا راند هجي يا ڪرڪيٽ هجي جو ڇوڪرن جي جو اتي چوندا هجو ته صحيح نه لڳو هجي. جهيڙو جهٽو ڪنهن سان ڪيو هجي؟ مڙئي هار کان پوء. هار کان پوء. ائين ته نه هجي. هار ۽ جيت جي. کي ٿيڻي پوندي. هاڻي هتي به بردا ڪونه هاڻي. اهو جو ننڍي ننڍي جيڪو هجي ته معنيٰ اها ائين نه هجي نه. هار جيت ٿيندي هجي پوء ننڍو هجي چاهي وڏو هجي. هاڻي انهن ملڪن ۾ به اها برداشت ختم ٿي وئي هجي مڙئي معنيٰ چوندا هجن ڏاڍ پوء هاڻي اهو اسپين کٽي ويو هجي انهي ڪري سو به ميلا ملاکڙا رانديون انهي ۾ برداشت هئڻ ضروري کپندي هجي پر انهي فٽ بال ۾ به ڇوڪرن ڪمال ڪيا هجن ڪنهن جي غربت جا سور اهڙا هجن ڪنهن کي بوٽ نه هجن کيڏڻ جي لاء ڪجهه نه هجي پر هڪڙي جو وري هو جيڪو ننڍڙو ڀاء هجي اهو هيترو ڪاڪروچ جيترو پر اهو ڀڄي ڀڄي گرائونڊ ۾ وڃي ڀاء جو ايوارنڊ کڻي ڏيکاري، وري ان سان مسخريون ڪري، پوء ان جا وڏا اهي ٽرڪو ٽروڪايا هجن ئي. ۽ پوء اها خوشي جي ڳالهه هجي. اها هجي، پوء وري هڪڙي کي ميڊل مليو هجي ته جيئن مليو هجي ته هينئن رکي وري کڻي هجي پنهنجي ماء کي وڃي ڳيچيء ۾ وڌو هجيس. اهو معنيٰ ڀلو. اهو ڏسو ته معنيٰ اتي به اهو مارن جي لاء داد اهي هجن ته معنيٰ محنت جيڪا هجي والدين ڏي ويندي هجي تان ڪجهه به معنيٰ ڪنهن به ملڪ ۾ ماڻهو رهندو هجي پر جيڪو اوهان جي جيڪا تربيت هجي جيڪو اوهان جو مستقبل هجي اهو اوهان جي امڙ جي ئي هٿ ۾ هجي. ها والدين جيڪي هجن اهي اوهان جي لاء جيڪي هجن نه سو ڀاء ڀٽائي سائين جيئن چئي ته ڀاء کٽين جي هارائين هنڌ تنهنجو هيء، پاڻهي چاندئي پيء ڀري جام جنت جو. سو ماڻهو ڪهڙي به ماحول ۾ هجي، ڪهڙي به ميدان ۾ هجي، پر ماڻهو کٽيندو هجي ته پوء تڏهن ئي جام پيئندو، جڏهن محنت ڪندو هجي، سچائي هجي، همت هجي، حوصلو هجي، جرئت هجي. ۽ پوء انهي جام پيئڻ جو ته وري مزو ئي پنهنجو هجي. هاڻي وري اوهان کي وٺي هلندا هجون ڀٽائي سائين جي اڱڻ تي، هاء هاء، سهراب فقير ۽ ساٿي ۽ وڏي سنگ ۾ بيٺا هجن ۽. تياري ڪندا هجن ڀٽ جا ڀٽائي، ڀٽ تي وسئي نور منهنجون تو پڄايون. سو اهو ڏسندا هجو، ان کان پوء واپس اچون ته اڃا کوڙ ساريون ڳالهيون هجن. ڀٽ جا ڀٽائي وو. راما! ساٿي! او ننگڙا نماڻي دا جيوين تيوين پالنا ننگڙا نماڻي دا جيوين تيوين پالنا جيوين تيوين پالنا عيب نيون کولنا. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت جڙيا رهندا هجو. جبل مٿي جھڙ او جاني جبل مٿي جھڙ جبل مٿي جھڙ او جاني جبل مٿي جھڙ او منهنجي ڏسي تون مڙ او منهنجي ڏسي تون مڙ. ڇا ڪرو هجي جو مڙندي هجان. نڀاڳا اهو جيڪو جھڙ ٿيندو هجي ته ماڻهوء جو وري گهمڻ تي ڦرڻ تي به روح چوندو هجي. ڪو گهر ۾ چڱي جيڪا هجي سي کائڻ جو به روح چوندو هجي. هتي ته نڀاڳو نه گهمائيندو هجي نه وري ڪا اهڙي تون شيء گهمندي آڻيندو هجين هجي. ڪهڙا تنهنجي ٽنگن کي ازلي ڏانوڻ هجن هت گهمندي ڦرندي هجي پنهنجي گهر ۾ واڪ گهر ڪندي ۾ هجي. گهمندي هجان. واڪ ڪندي هجين. ڪو باغ ڪو باغيچو ڪو پارڪ. ڪو ويڙهڪ ٽيڙهڪ ڪو ٻاهر معنيٰ ماڻهو گهمي ڦري ڪو ٻنيون ٻارا ته ماڻهو کي مزو ايندو هجي باقي گهر ۾ واڪون ڪندي هجان. ها گهر ۾ نه ڪندي هجي پوء ته انهيء ڪري گهر ۾ واڪ نه ڪندي هجي ته پوء جهڙ لڳو پيو هجئي ته پوء هاڻي وري هلندا هجون ته گيت هجي ڀلو واه واه. او جبل مٿي جهڙ هاء هاء. سو ثمينه ڪنول جو آواز هجي ۽ واهه جو گيت هجي ان کي اوهان ڏسندا هجو ان کان پوء واپس اچون ته اڃا کوڙ سارا رنگ هجن. جبل مٿي جھڙ او جاني جبل مٿي جھڙ. راما! ڀاڀي! آني سي اس ڪي آئي بهار جاني سي اس ڪي جائي بهار بڙي متوالي هي ميري رادلي. نه معنيٰ ويندو ڪيئن هجي وري بهار ايندو ڪيئن هجي معنيٰ اهو ڪيئن ٿيندو هجي. بڙي منهن والي هي ميري رادلي. ها بڙي منهن واري. ها ها. جو منهن وري وڏو ڇا هجي. وات کوليندي هجي نه. ها جو وات کوليندي هجي ها ڪل ڳالهائيندو هجي اهو. ڪلام ۾ اهو ته نه هجي. منهن والي. تم جب آتي هو نه. ها. تو اڇا لگتا هي جيسي منهن کولتي هو تو ڪاوڙ آتي هي. ها ڇو ڪاوڙ توکي ايندي هجي منهنجي منهن کولڻ تي معنيٰ ڳالهائيندي نه هجان. ها. وات ۾ مڱ پيا هجن منهنجي. هل ڀيڻ. بس گوار کا ايسي کارا هو بس آگي رک the تمهاري وات ۾ ته ها تون به ڪهڙو چڱو ۽ ٺاهوڪو نه هجين. ڳالهه منهنجي به ٻڌي سڏيندو هج. پاڻ کي جيڪو هجي مهانڊو سمجهندو هجين. باقي ميرا جو وات هي ميرا جو منهن هي وو وري وڏا هي. جب آتي هي ايسي ايسي آتي هي جب ادھر کڙي هوتي هي تو نڀاڳي ڪا منهن ايسي هو جاتا هي. ها ڇو ائين منهن ٿيندو هجي منهنجو. اهڙا ميڙا ٽيڙا هو جاتا هي. ايسي ڪرتي هي ٽيڙا. نه اهو ته ڳالهائيندي هجان نه ڪو ائين ڇا هجي ڪو ٽيڙو ميڙو ٿيندو هجي. ها منهن کي پوري. ماڻهو کي ڳالهائڻ کپندو هجي. پنهنجي جيڪو هجي اسٽيل سان پنهنجي معنيٰ جيڪو هجي طريقي سان. آتي هي تو ايسي ايسي آتي هي جب بولتي هي ته توبه ڪرتي هي ڪي يه ڀي بولتي هي. معنيٰ تون توبه ڪندو هجين. ٻيو منهنجي ڳالهائڻ ۾ معنيٰ تون توبه ڪندو هجين. ها ته هاڻي اچون ته بس ائين ڪري بيهون. منهن ڪو سڌا ڪرو سڌا ڪرو. پاڪ سرزمين جو ترانو هلندو هجي رات ائين بيٺي هجي. نه پوء منهن ڪو سڌا ڪرو سڌا ڪرو. منهنجو منهن سڌو نه هجي ڇا هجيس. آئو سائين مسير ٻيا خير خوش بيٺي وي. ابا تسان ڪني به سنڌو درياء اچ با اهي وڏي فوجي کڳي آندي پين اهي فوجي فوجي کڳي اهو ميڏي جتني آندي پين اهو ڪو هڪڙا کڳا ته ميڪون ڀيڄ ڏيو ته هين ڪو کلاوان هين ڪو کواوان. تون کڳو کائيندو هجين. ها ابا هينئر. راڌل کڳو ٻڳو ڪون کائيندي هجي ها هن جيترو کڳو ايندو هجي وري راڌل کائيندي هجي. کڳو کائيندو هجي تون کڳي مهانڊا راڌل. ڳالهائيندي هجي. واهه سنڌو درياهه چو ڪوڙي جي ڳالهه ڪندو هجي، موراکي جي ڳالهه ڪندو هجي، پلي جي ڳالهه ڪندو هجي، هاڻ وري کڳو کائيندي هجي رات. اهو اڳي ڪونه ايندو هجي، هاڻ ايندو هجي، اهو هاڻ ايندو هجي. او ير رات رامڻ اهو کڳي جي ڳالهه ئي نه ڪندو هجي. ڏيڍ مڻ ڪاهي، ڪوئي بس بس ڏيڍ ڪاهي، ڏيڍ ڪاهي جا ٻه ڪاهي جا ٽي ڪاهي جا اڍائي ڪاهي جا ساڍا ٽي ڪاهي، ميري سامني کڳي ڪي بات نه ڪر. کڳي ڪو بلائون سيڌا سيڌا هي، اتنا اس ڪا منهن هي، تم ڪو ڀي کا جائي. ها؟ ها ها اتنا هي با اس کڳا هي. پوء کڳي کي گهرائڻ جي ڪهڙي ضرورت جي تنهنجو به ته منهن ايڏو هجي. يهان سي کڳا ادر اتنا هي کڳا هي، اهڙو درياهه ۾ با هينئر ايندا هجن، مڻ ڪا، ڏيڍ مڻ ڪا، اڍائي مڻ ڪا کڳا هي. پوء انهي کي ماڻهو ڇا ڪندو هجي؟ اهي کائيندا هجن، گوشت ٺاهيندا هجن، پلاء. اهو راڌل ڪونه کائيندي هجي. کڳو راڌل ڪونه کائيندي هجي. اها هروڀرو منهنجي لاء ڳالهه به نه ڪندو هجي. عقل هجئي. بس پوء تون جهل کائيندي هج، تون جيڪو هجي اهي کائيندي هجين، گوار کائيندي هجين، ٻاجهر کائيندي هجين، تون بس اهو کائيندي هجين. اهي اسان جا سنڌي کاڌا هجن، ساڳ، جهل ۽ پوء ڏارو به ڀلو هجي. ڳڙ ۾ ماڻهو اهو ٺاهيندو هجي، مريضن کي ٻين کي ڏيندو هجي، ماڻهو چهرو به ٺهندو هجي، اهو مٺو به ٺهندو هجي، وري کير سان به کائبو هجي، ڏاري کائڻ ۾ وري ڇا هجي؟ نه نه ڏاري کائڻ ماڻهو کي ڪوئي ٽي شرٽ نئون به هڻڻ کپندو هجي، خبر پوندي هجي، انهي جي ڪري چوندا هاڻي درياء بادشاهه اچي ڪو ڪنڍي وٺان، انهي ۾ ڪو ائين مسڙيون ٻسڙيون ڪو پاسائي اچي وري ڪو کپائيندو موراکي هجي. ڀلي ٿيندي هجي نه. جا ڏڀرو پوء آڻي ڏيندو هجي راڌ لڳي ته اصل هينئن مشالا وجهي پوء ائين جيڪو هجي نه سئين ٿي هجان ان کي جيئن سئبو نه هجي ان ۾ مصالحو وجهي پوء وري ٻاڦ تي پچي اهو اهڙو ٿيندو هجي نه تون هٿ به پنهنجا کائي ويندو هجين. مان پنهنجا هٿ انڌي ڇو کائيندو هجان. ذائقو اهڙو هجي. نه زوري به هٿ کائيندو هجان. ماني کائڻي کپندي وري اهو چئبو هجي ادا چئبو هجي. بس ائين وات هڻندي هجي وري ڳالهه اهڙي ڪندي هجي جو سڄي ڳالهه جو مزو جيڪو هجي اهو ذائقو ئي وڃائي ڇڏيندي هجي. سو به تنهنجو وري ذائقو وڃائجي ويو هجي. ها بس سو هاڻي وري اوهان کي وري هيڏانهن سهڻي رنگ ڏانهن انداز ڏانهن وٺي هلندا هجون. هڪڙو سهڻو گيت هجي، مهراڻ اسٽوڊيو جي پيشڪش هجي، مهراڻ ٽي وي جا هي رنگ هجن، سو ان رنگ کي اوهان ڏسندا هجو، ان کان پوء واپس اچون ته اڃا کوڙ سارا رنگ هجن. راما! او جوڳي هڻي ڏي تون ڍارو الا مون کي. سامي هڻي ڏي تون ڍارو. الله منهنجو راڻل آهي قرب وارو. الله منهنجو سهڻل آهي قرب وارو. منڊي منهنجي سوا تولو. ملا مارن سان لهي اولو. هو مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو ڙي. الله مون کي سامي هڻي ڏي تون ڍارو، الله منهنجو رامڻ آهي قرب وارو، الله منهنجو سهڻل آهي قرب وارو، ڪنگڻ منهنجا سوا تولو، ملا مارن سان لهي اولو، هو مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو، ري الله مون کي سامي هڻي ڏي تون ڍارو. اي هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ هي جيڪي رنگ ۽ انداز هجن يقينن اوهان کي پسند ايندا هجن پر جيڪا مون ڳالهه ڪئي هجي ته گرمي هجي مند جيڪا هجي. مينهوڳيء جي هجي پر جتي ڪٿي گرمي گهڻي هجي ۽ ٻالڪن کي موڪلون هجن، اهي موڪلون پنهنجون گذاريندا هجن ۽ وري چوندا هجن جيڪي پري گهمڻ وڃن هينئر مينهوڳي لڳي پئي هجي ۽ ٻالڪڙن جو به خاص طور تي اوهان کي خيال رکڻ کپندو هجي هينئر جيڪو هجي مينهن جي مند هجي جهڙ لڳا پيا هجن پوء ٻار ڏسندا هجو ته ڪيڏي مهل جيڪو هجي ڀت جي مٿان چڙهو بيٺا هجن ته ڪيڏي مهل ڪنهن ڇپري جي مٿان چڙهو بيٺا هجن ته ڪيڏي مهل جيڪو هجي ڪهڙي کشٽ ڪندا هجن سو انهي کان جيڪو هجي پنهنجي ٻچڙن جي حفاظت ڪندا هجو پوء جيڪو هجي جو افسوس ڪندا هجو انهي کان بهتر هجي ڪه احتياط ڪندا هجو. سو ٻالڪن کي جيڪو هجي پنهنجي اباء جھڙي ڦڙي کان اهو جيڪو لئٽ کان انهي کان پري رکندا هجو انهن کي هروڀر لئٽ ۾ هٿ نه وجهڻ ڏيندا هجو پکي هلائڻ لاء نه چوندا هجو ۽ رات جو انڌيري ۾ ڪا تار وار ڪريل هجي ته هروڀر پاڻي ۾ هجهاڳ نه ڪندا هجو پر درياهه تي هيڏي هوڏي ٻالڪ وهنجڻ وڃن يا سمنڊ تي ٻالڪ جام ويندا هجن هينئر ڪلاچي سمنڊ تي به وڏي رس لڳي پئي هجي ته جيڪي ٻالڪ هجن انهن جو خيال رکندا هجو گهمو ڦرو ڀلي اوهان جو حق هجي ڀلي گهمو ڦرو تفريح مهيا ڪندا هجو پر جيڪو هجي پنهنجي ٻچڙن جو خيال لازمي رکندا هجو. اديون ڀينرون جيڪي هجن نه اسان جون اهي وري چونديون هجن ڀلا هل گهمنديون گهمندا هجن ته اسان به انجواء ڪرون. ڀلي توهان جو به حق هجي انجواء ڪرو گهمو ڦرو پر پنهنجي ٻچڙن جو خيال لازمي رکندا هجو. پر ها ان سان گڏو گڏ وري هاڻ هڪڙي نئين وري تحقيق وري نئين آئي هجي ته بابا 15 سال جي عمر تائين جيڪي ٻالڪ هجن انهن کي سوسل ميڊيا کان صفا پري رکندا هجو، انهن کي سوسل ميڊيا جي ويجهو نه اچڻ ڏيندا هجو، ڇو ته انهن جو جيڪو ذهن هجي اهو ان پاسي تمام گهڻو ويندو هجي، پوء باقي شين ۾ جيڪو هجي انهن جي دل نه لڳندي هجي، جنهن جي ڪري تعليم جو گهڻو نسقان ٿيندو هجي انهن جو، پوء ٻيا هنر سکڻ جو انهن جو نسقان ٿيندو هجي، ماني صحيح نه کائيندا هجن، چڙچڙا ٿي ويندا هجن. انهيء ڪري اها نئين وري تحقيق آئي هجي ته 15 سال جي عمر تائين ٻار کي بلڪل به سوشل ميڊيا جي ويجهو نه وڃڻ ڏيندا هجو. اهو سٺو هجي. ها پر. اهو سٺو هجي ڇو ته جيڪو هجي اسان جا ٻالڪڙا جيڪي هجن هن وقت رڳو موبائل ۾ چوٽا پيا هجن. تعليم، هنر، تربيت انهيء کان جهڙو پري ٻيٺا هجن. مائٽ جيڪڏهن سڏ ڪري ته فلاڻا جا فلاڻي ته ٻڌن ئي ڪونه. وري ٻيو چڪر سڏ ڪر جڏهن وڃي ٻڌي ٻار ٻڌندو هجي پر هن جو ذهن سڄو موبائل ۾ لڳو پيو هجي معنيٰ ان جي تربيت جيڪا هجي اها بگڙندي هجي ان جي زندگي جيڪا هجي اها خراب ٿيندي هجي اکين جو زيان ٿيندو هجي دماغ جو زيان ٿيندو هجي تعليم جيڪا هجي اها نه پرائي سگهندو هجي، تربيت نه حاصل ڪري سگهندو هجي، سو اها ڀلي نڪتي هجي. سو ان جي ڪري انهن سڀني شين جو خيال رکندا هجو، پر خيال پنهنجو به رکندا هجو، ٻلڪن سان گڏوگڏ پنهنجو خيال، پنهنجي زندگيء جو خيال ۽ ان گهڻي سوچڻ واري پاسي اوهان به نه ويندا هجو، اهو اسٽريس ٿيندو هجي، انگريزيء ۾ چوندا هجن ڀا ذهني دٻاء ٿيندو هجي، ذهن تي پريشر ٿيندو هجي، پوء اوهان جيڪو هجي نه، پنهنجو پاڻ کي چڙچڙو، بيماري ان ۾ کڻي ويندا هجو، ان ۾ اوهان جي زندگي گهٽ ٿي پوندي هجي، ان جي ڪري. جيڪو ڀلا قصو اوهان کي سمجهه ۾ نه ايندو هجي ته پوء انهيء جي جيڪو هجي وري ماڻهو پاسو ٻيو وٺندو هجي، پر سوچ جيڪا هجي اها ماڻهو کي بيماريون ڏيندي هجي، ذهني دٻاء سان ماڻهو جون ننڊون خراب ٿينديون هجن، کاڌو نه وڻندو هجي، پوء زندگي. ٿي ويندي هجي، سو. گهڻو دٻاء نه ڏيندا هجو. هي گهر ۾ ڏسو نه هي بجلي هجي گهر ۾ هي ڪيڏو مٿو هڻي پر مان هن کي هيڏانهن ٻڌندو هجان هيڏانهن ڪڍي ڇڏيندو هجان. اسان جو وري اهو جيڪو مٿو هڻون جا هڪ ٻئي جي ٻڌون جا برداشت ڪرون اها اسان جي وقتي هجي معنيٰ اسان پنهنجي ذهن تي دٻاء ڪونه ڏيندا هجون. جيڪو هجي گهڙي کن هجي ڳالهائون اوهان تائين اچون ان کان پوء وري جيڪو هجي قصو معنيٰ پنهنجو پاڻ ۾ وري سولو لڳو پيو کير هجي. کنڊ جنهن کي چوندا آهيون يا کير کنڊ نه ته هتي ڏسو ته ماڻهو هيتري ڪاوڙ ڳالهه تان ڪاوڙ ٿيندي هجي ته سالا سال راڌليا. هڪ ٻئي سان نه ڳالهائين، رت جا رشتا جيڪي هجن انهن کي ڇڏي ڏيندا هجن، پوء مار ڌاڙ جي پٺان لڳا پيا هجن، چوندا هجن هي پلاند ڪرون، هن سان هي ڪرون، هن سان هو ڪرون، سو ائين نه ڪندا هجو. جيڪو واٽ اوهان کي سمجهه ۾ نه ايندي هجي ته انهي واٽ کي هلڻ ئي ڇڏي ڏيندا هجو. بس پوء هاڻ وري هيڏانهن ايندي هجي ته هڪڙو. ڪلام هلائيندو هجي. هئي هئي. سو هاڻي وري ديبا سحر جو آواز هجي، بادلڙي بادلڙي. سو. بادلڙي بادلڙي منهنجا نيڻن. نٿا بس ڪن. سو اهو اوهان ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجو ته اڃا توهان سان ڪچهريون ڪيون. بادلڙي بادلڙي. رامو! ڀاڀي! مين ٿال ۾ ديدا چئي کڻيا وي مين ته ڦلان والي سيج سجائي ٻيٺي هان. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميسان جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. اڃا ڪو هڃ ڪو ڪسندو هجان ڪا لئن ته هڪ دفعو ٻيهر ڀليڪار ڀلا. هاڻي ڪس. صفا جيڪو هڃ پر راڳ ۾ مس ڪو اڃا مٺو ڪو سواد نڪرندو هجان توکي ته بس چوندا هجن ڄڻ وات ۾ لوڻ پئجي ويو. هاڻي اهو مٺو سواد وڌو هجي. پوء اڃا هڃ. کنڊ جون ٻوريون ڀرجي ويون هجن. ٻوريون ڀرجي ويون هجن، مون کي ڪاروبار ئي هاڻ کنڊ جو ڪرڻ کپندو هجي. رامڻ ڳائي ته ٻوريون کنڊ جون ڀرجي وڃن. مين ٿال ۾ ديدا او چئي کڙيان وي مت ڦلان والي سيج سجائي ٻيٺي هان. مين ٿال ۾ ديدا چئي کڙيان. او اکيارا ملڻ ديان ٻرن مشالا. اهو ڪنهن وڌو هن ۾؟ او اکيارا مڻ ديان ٻرن مشالا. اڙي اهو ڪنهن وڌو هجي؟ وڌو ڇا لاء هجي؟ انڌي هجي ڪو سرمو هجي ڪو سرمو هجي سڪ هجي. انهي لاڏي ۾ اهو هجي ڪونه منهن ۾ تو وري اهو ايڊجسٽ ڪرو هجي. او اکيان دريا خان ديان اهو دريا خان جو هجي دريا خان جو. ها. هل اهو به وري امام بسڪ جيڪو زرداري هجي ان ڇا ته پنهنجي دور ۾ ڪيشٽان ڪڍيون هجن هل. ڪيشٽ جو دور به رهڻ واهه جو هجي ها ان ٽيم فنڪار جو ويليو هجي. ها ته اڳي جڏهن ڪيشٽ هجي. اڳي ڪيشٽ ٻڌيون هاڻ هن جو وات اسان کي ٻڌڻو پوندو هجي اڳي اها مذاق مشڪري پنهنجي جڳهه تي هجي پر ڪيشٽ جو جيڪو دور هجي نه. ان ٽيم فنڪار جو وڏو مان هجي. آزار وڏا ٿئي انهن جا، سهي سور نه سگهندي تن جا، سهي سور نه سگهندي تن جا، اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين، هو اڄڪلهه دل کسي يار پو دغا ٿا ڏين. آزار وڏا ٿئي تن جا، سهي سور نه سگهندي تن جا. الائي تون جو ڀلا چوندو هجي ته ڳائيندي هجان نه توکي ساڻ ٿيندو هجي ڇا؟ ها هي هاڻي هيڏانهن جلال چانڊيو هيڏانهن وري پيدا ٿيو هجي هاڻي وري اهائي ويچاري ڪلام ڇڏي هاڻي وڃي هي جلال چانڊيو هجي روبينا حيدري هجي. اڳي ڪيشٽن ۾ وري اهي به مقابلا هجن ڏي ڏي ۽ وٺ، ڏي ۽ وٺ هجئي. پوء قمبراڻي به پيو الا ساهه چوندو هجي، پوء جلال چانڊيو به پيو چوندو هجي، پوء ٻيا به پيا چوندا هجن. دور دور جي ڳالهه هجي. دور دور، هر دور جي پنهنجي پنهنجي خسبو هجي. هاء دور جي. انهيء ٽيم جي خسبو جيڪا هجي نه، اها خسبو ئي معنيٰ جيڪا هجي اڻ ملهائتي هجي. ها نه نه، هن دور ۾ به هر گل جي پنهنجي خسبو هجي. ها. گل هووي خسبو نه هووي ول گل ڪيا. ها. راڌلي هووي وات نه هڻي ول راڌلي ڪيا. ها وات هڻڻ ته معنيٰ اهو منهنجو مرڪ هجي. رامڻ. وات جو نه هڻندي هجان ته پوء اهو قصو ڪيئن هلندو. رامڻ هووي برداشت نه ڪري ول رامڻ ڪيا. ها. رامڻ صبح سانجهي ڏيکدا تيڪون ڏيکا کڙائي ٿيا. ها. رادھلي وات مريندي رات ہووي صبح ہووي ول اسان ڏيکندي ويٺون ول ڏيکون نه ته ٻيا ڪيا. صحيح هجي وات معنيٰ ماڻهو هڻندو هجي. ها وات هڻندو هجي هاڻي وات هجي ڄڻ موئي موئي هجيس جو هڻندي هجي سو بس ان وقت ۾ چوندا ته گل هوئي ته ول خوشبو نه هوئي اهو گل ڪيا سو هر گل جي پنهنجي پنهنجي خشبو هجي پر ڪي ڪي ته گل اهڙا هجن، هل، پوء موتيو هجي، پوء گلاب جو گل هجي، پوء واه واه. وري گلاب نه هجي ڀلا کڻي راملو هجي، وري راملو ته بات هي ڪيا. گينڊو، گينڊي جو گل هجي، بات هي ڪيا. خوشبو هجي ئي نه. پوء خير هجي ماڻهو ڏسڻ ۾ حيدرآباد جي آس پاس ۾ به گينڊي جا ائين تنهنجو هيترا هيترا ٿيندا هجن، تون ڏٺا هجن انهن ۾. سهڻا هجن. ها پوء. سونهن انهن جي وڏي لڳي. سونهن وڏي. خوشبو نه هجي ته مڙئي ڪير هجي. ها پر واهه جو ان ۾ فلمن جا گيت به فلمائيندا هجن انهن اداڪارن به انهن ۾ واهه جو وري وٺي وري اهو جيڪو گانن ۾ وري هينئن ڀڄندا هجن وري هينئن ڀڄندا ايندا هجن وري پوء ۽ اوڏهين وري جيڪو هجي هڪڙي چڪر اسان به هلان هجون. پوء وري هينئن ڪري هينئن مون سو وڏا تال ڪنديون هجو مايون هيئن ڪنديون هجو اسان. پر تون به جيڪڏهن مائي هجين ها ته تال گهٽ تنهنجو به نه هجي ها ير. مون چيو انهن کي به تال سهندا هجن. مون چيو هنن جو ته سدائين نڪ چڙهيو پيو هجي جيڏي مهل به سهندو هجي. تون مون کي هميشه چوندو هجين راڌل هينئر آئون فلم بڻائيندو هجان ان ۾ تون هيروئن ٿيندي هجين. ۽ آئون وري ان ۾ هيرو ٿيندو هجان. اهو خواب به اڌورو رهيو پيو هجي. فلمون ڀريندو هجان ته ڪو ريکا سان، ڪو ماڌوريء سان، ڪو آهي ڪو. پنهنجا معنيٰ ماڻهو مري گيا هجن، هاڻي وري هليو هجي پراون تي جيڪو هجي فلمون بڻائي. انهيء سان پوء وري اهي به. راڌل ڪو گهٽ هجي. پوء انهيء ڪري هجي. يا وري انجمن سان ڪو ڪو اهڙو ڪو ڪندو هجان فلم جيڪا. اڃا به انجمن سان ڪرين فلم. هن ماسي اڃا به توکان چڱي لڳي پئي هجئي. ها مون کان الائي ڇو چڱي هجي. چوندو هجان ته. هينئر ته اها به آفت هجئي. نه مان به چوندو هجان ماسي مڪون گهٽ هڻندي هجي باقي مڙيئي ماڻهو ڏسندا هجن. معنيٰ ان سان تون هيرو ٿيندو هجين. ها وڏو هيئن ٻڌل گوڙ ايندو هجان. ها ٺهيو هاڻي ٺهيو. ڇلا ۾ ڏاڪي ڍولا تيڏي منهن تي ٺهندا هي. اتان وري هيئن ڊگ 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 راڌل ايندي هجي ها نه. اها وچ ۾ جيڪو ڪندي هجي وچ ۾ جيڪو اچي هروڀرو لڙ ڪندي هجي. اڙي مون کان سوا تنهنجي فلم ڏسندو ڪير هجي. لڙ ڪندي هجي اچ نه مڙي. نه جنهن ۾ راڌل به هجي براهمڻ به هجي پوء وري اهي جيڪي هجن پنجابي ڪلام هلندا هجن انهن ۾ ڪي ملتاني ڪلام هلندا هجن ڪي سنڌي هلندا هجن معنيٰ مڪس هجيس مڪس. آڻي ڏي ڪا سوکڙي او لال جي محل تان او منهنجي راڌلي توکي ٻيو ڀلا ڇا گهرجي. ائين نه هجي او مون لاء ڪهڙي شيء آڻيندي لال تان مون لاء ڪهڙي شيء آڻيندي لال تان. پر هينئر ته ڀٽائي جو ميلو هجي نه چريا. پوء لال لالڻ چيو هجي. لال معنيٰ ته اتان لالڻ. ڪهڙي شيء آڻيندو هجين. بس اتان آيو تنهنجي لاء آڻيندو هجان ڪشمش پنير آڻيندو هجان تنهنجي لاء. پنير؟ ميلي مان پنير ملندو هجي نه. پنير ڇا ڪندي هجان. اهو گرميون وري اچن ڪجهه مان کاوان ڪجهه تون کائيندي هجين. ميلي ۾ پنير ڪهڙي پاسي ملي اهو. توکي ڪهڙي خبر ته ڪهڙي پاسي. پنير ڪهڙي پاسي ملندو هجي. مٺائي ملندي هجي ٻوري واري ۽ اهو جيڪو هجي ڪشمش ملي توت ملن. ڪشمش هجي. اهي ڪنگڻ ڪي چوڙا ڪي منڊيون ڪي ڇلا ڪي گانا ڪي والا ڪي سرخيون ڪي ميڪ اپ ڪي مسيون ڪي مساڳ باقي پنير ڪهڙو پاساري جو دڪان هجي اتي. انهي تي پوء وري فيصلو سڀاڻي ڪندا هجون اڄوڪو رنگ هتي جيڪو هجي هتي ڇڏي معنيٰ پورو ٿيو هجي. ها سو اڄ وري ابا اهو جلال چانڊيو چيو ته روبينا حيدريء جو رنگ ۽ انداز به مهراڻ ٽي ويء جي لائبريريء ۾ موجود هجي. سو اڄ وري جيڪو هجي انهن کي به وارو ڏيندا هجون. سو پروگرام جو وقت پنهنجي پڄاڻيء تي پڳو هجي. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري سڀاڻي. اڄ جي ڏينهن صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا پر هجون. ويندي ويندي جيڪو هجي خوبصورت انداز هجي ان کي اوهان ڏسندا هجو ۽ پسند اسان ڪندا کي هجو. اجازت ڏيندا هجو. ڌڻي اوهان جو نگهبان هجي، جاڏي پير هجي، تاڏي. خير هجي. حق موجود سدا موجود. جيئي لطيف جيئي لطيف سائين جي ٻولي.